السلام علیکم، رفیق بلوچ ہک دفعہ ولا تہاݙی خدمت وچ اڄ حاضر ہے۔ میکوں 3 سال مک چکے ہن سعودی عرب دے وچ۔ میں ہݨ چوتھے سال دے وچ انٹر تھیا ویندا پیا۔ میرے کجھ دوست پاکستان دے وچوں کھڑ کے میکوں آہدن، توں 3 سال لائی کھڑے سعودی عرب دے وچ، تیݙی ساکوں پاکستان دے وچ کھٹی ݙسدی تے نہیں۔ توں کیا کیتے اتنا عرصہ؟ 3 سال تک تھیندے پئن تیرے کنے۔ جیڑھے ویلے فون کریندے ہیں، ہک میسج کریندے ہیں، اساں ذرا ہک اپݨی ٹون چینج کریندے ہیں، کوئی منگݨ دی کوشش کہیں شے دی کریندے ہیں، تیݙا فوراً توں میسج سین ہی نہیں کریندا، ݙیہدا ہی نہیں۔ ان پاکستان والے جوانیں دے کیتے میں ویڈیو بݨیندا پیاں۔ اگر میری ویڈیو انہیں تک پڄے، او ݙیکھسن ضرور، او متفق تھیون نہ تھیون، اتفاق کرن نہ کرن، انہاں دی اپݨی مرضی، لیکن اے ساݙی دھاں ہے، ساݙی دھاڑ ہے، اساں کیڑے دے پیسے سݨو۔ میں 3 سال تے لائی کھڑا اتھاں آ کے، ٹھیک ہے تہاݙی ڳالھ۔ میں ہݨ جیڑھی اے تہاکوں سٹوری سݨیندا پیاں، اے تساں دل دے کنے نال سݨسو۔ میں جیڑھے پہلے پہلے اتھاں آیا ہی ملک دے وچ، میں شروعات دے ݙیہاڑیں دے وچ میں مزدوریں دے اݙے تے ٻیٹھا رہ ڳیا، مزدوری کریندا رہ ڳیا، سلھ تغاری جینکوں آہدن۔ اوندے بعد میں اے جیڑھا چھت بھرائی والا کم ہے، اتھاں سبس ݙیندن، ولا بھتھے چیندن جیڑھا ونچ مشین نال، میں او مزدوری وی کریندا رہ ڳیا، لوڈنگ ان لوڈنگ وی کریندا رہ ڳیا۔ مکدی ڳالھ اتھاں ہی مکاؤ، میں ہر فیلڈ وچ اپݨے آپ کوں آزمیندا رہ ڳیا، لیکن میکوں جتھوں کتھوں ناکامی نظردی پئی۔ تے چونکہ ݙیہاڑاں چڑھدے ویندے پئے ہن، مشقت سخت ہے، سٹرگل سخت ہے، میں ݙٹھے اتھوں رزلٹ نہیں ملݨا، با اپݨے لائن کوں چینج کر۔ ضروری ہے، کیونکہ ملک وݙا ہے، وسیع مواقع ہن، کوئی ٻئے مسئلے، کوئی ٻئے رستے اچ، کہیں ٻئے کم اچ پئے۔ تے خانو، میں پچھیں کوشش کیتے ڈرائیونگ لائسنس بݨواوݨ دی۔ میں جیلے ڈرائیونگ لائسنس بݨواوݨ دی کوشش کیتے، میرے جیب دے وچ ٹکا کائے نہیں، لیکن میں سوچے، یار، میکوں اختیار ہے، حکومت اتھوں دا اجازت ݙتی پئے، میرے کولوں ویزا ہے، میں بݨوا سڳداں، سو ہتھ تے پاؤں ݙے، اپارٹمنٹ تے گھن گھنو، بھلا ݙٹھا ویسی۔ میں سی اپارٹمنٹ بک کروایا، پہلا کینسل تھی ڳئے، ݙوجھا اپارٹمنٹ، مکدی ڳالھ اتھائیں مکاؤ، 6 مہینے دے بعد ونڄ کے میرے جیب دے وچ لائسنس آئے، تقریباً 2500 ریال اتھوں دے خرچ کرݨ دے بعد، لیگل طریقے نال۔ ہک دفعہ کمپیوٹر فیل تھیاں، ٻی دفعہ، ٻی دفعہ، ایویں کریندے کریندے ولا فیساں بھریندے، ڈرائیوری دے کجھ زیادہ، یعنی کہ تقریباً 2500 ریال لڳا، میرے جیب دے وچ آ ڳیا ڈرائیونگ لائسنس۔ تے میں سوچیا، ہݨ ڈرائیونگ لائسنس تاں آ ڳئے، ہݨ کیوں نہ اپݨی گاݙی گھن گھناں۔ میں سئیں ہک گاݙی گھن گھدی، میں پراݨی ہلکی پتلی، کیونکہ پیسے تاں ہن کائے نہ، گھنݨا ہئی قسطیں تے، جیڑھا جیویں ملدا پیا میں اوں حال اچ گھن گھدے اوکوں۔ قسطیں تے اوکوں 1000 ریال مہینہ ݙیوݨا، میں 8000 دا گھدے۔ تے میں جیلے 8000 دی او گاݙی گھدی، میں اوکوں 8 مہینے چلیندا رہ ڳیا۔ 8 مہینے دے بعد میں ݙٹھے، جتھاں آمی، جیویں آمی، اوویں دا اوویں، فرق کائے نہیں بݨا پیا۔ پچھے میں دل وچ سوچے، ایݙو ویزا چاڑھا ہے ولا، ایݙو ݙیہاڑاں، 1.5 سال تقریباً اے پیریڈ کوں تھی ڳیا۔ ہݨ میں ݙٹھے، اینکوں ہی ویچ، جیڑھا گھدی کھڑی، تے کوشش کر ہݨ کتھائیں ڈرائیوری دے فیلڈ وچ پئے، کیونکہ نامرادا 2 سال تیکوں تھیوݨ والے ہن، توں حالی اوویں مقروض ہی، ہݨ تیکوں لڳݨے کھلے پاکستان وچ۔ توں ایں طریقے نال توں 5 سال تک گھر نہیں ونڄ سڳدا۔ اے ہݨ میں اپݨے آپ کوں آہدا پیاں، تہاکوں نہ۔ تے پچھے سے میں او گاݙی وی ویچ ݙتا، نقصان وچ ویچے میں۔ سو جیویں کیویں جتنے دا گھدی کھڑا ہمی، جیویں گھدی کھڑا ہمی، اونکوں رسائے می، اونکوں راضی کیتے می، گھر دے وچ ٹکا نہیں ٻیٹھا۔ تے ولا میں کہیں سعودی دے کولوں ڈرائیوری تے لڳ ڳیا، گھر دی ڈرائیوری تے۔ 6 مہینے میں گھر دی ڈرائیوری کیتے۔ او جیڑھے یعنی قرضے ہن، کجھ کجھ میں انہاں کوں لیول کیتے، ایݙو ویزا مک ڳئے۔ ایݙو ویزا مک ڳیا۔ میں ویزا لواوݨ دے کیتے سعودی تے فون کیتے، میں کہ 5000 ریال ݙے۔ میں کہ ٻیٹھے ٻیٹھے خروچ لا، 5000 کیا، میرے کول 5 روپے ہی کائے نوی۔ او آکھے توں سوچ ہفتے ݙیڈھ ݙو بعد، مکدی ڳالھ اتھاں برادری ساری ناراض، ویزا جوان ختم کریندا پئے، ویزا سارے نال او کم کیتی، میں ساکوں پتہ۔ پچھے جوانو مکدی ڳالھ اتھائیں مکاؤ، میں اوندے نال 2500 ریال مکائے سعودی نال، میں کہ لا ݙے، 1500 ہݨ ݙیسائیں، باقی 1000 ویندا پیاں چھٹی تے۔ اے ہݨ میکوں 2 سال ہی پورے تھی ڳئے، پورے 2 سال، یعنی کہ میں ویزا نواں کریندا تہاݙے سامݨے تے۔ میکوں 2 سال پورے تھی ڳئے سئیں، میں ویزا جو لوائے، میں اوکوں آکھے چھٹی وی نال لا ݙے، چھٹی وی اوں لا ݙتی ہے 4 مہینے دی۔ میں اتھوں کنیں لڳا ڳیا پاکستان، کوئی تھوڑے تھوڑے ایویں چا سمجھو پاکستانی لکھ ݙیڈھ ہئی میرے نال، جیڑھا میں چا کے ڳیا اتھوں کنیں خرچے کیتے۔ ہݨ میں 4 مہینے دی چھٹی تے ویندا پیا، میں پاکستان کوں او پاکستان سمجھی پیا ہمی جیڑھا میں چھوڑ کے آیا ٻیٹھا ہمی۔ اے پاکستان تاں ہئی ݙوجھا۔ اتھاں جیڑھے ویلے میں ڳیا، او لکھ روپیہ مک ڳیا ہک مہینے دے وچ۔ حالانکہ میں نہ اپݨے کیتے موٹر سائیکل گھن سڳیا، نہ کشے، نہ کوئی فضول پھرݨ، نہ کݙاہیں آوݨ ونڄݨ، گھر اپݨے ٻالیں تک محدود بس۔ کتھائیں ونڄݨا ہی ہووے کہیں دوست دے کٹھے۔ میں سئیں 4 مہینے چھٹی کٹ کے ولا اتھاں ول آیاں، تقریباً 3-4 لکھ دا مقروض تھی ڳیو، 1000 ریال سعودی دا ہی ݙیوݨا۔ اتھاں جیرلے میں قدم رکھے، پہلے پہلے اوں فون کر ݙتے، وین الفریال؟ میں کہیا دھی چودا، چھری دے تلے ساتھ گھنݨے، کوئی مہینہ ݙو ٹائم ݙے، ڳولنا تیکوں۔ میں ولا ڈرائیوری تے اتھاں گھر دی ڈرائیوری تے لڳ ڳیا۔ ہݨ میکوں چوتھا مہینہ ویندا پئے، 3 سال یعنی تاریخی میکوں مکݨ آلے ہن۔ چوتھے سال اچ میں پیندا پیاں۔ یقین منیندے ہو جوانو، 3 سال میں اپݨی جوانی دے ملک کوں ݙتی ٻیٹھاں، حالی تک میں مقروض ہاں، جیڑھے میں اتھوں لا کے آیا، او نہیں کڈھ سڳیا میں۔ تے ٻیا میں کتی عرصہ اتھاں لاواں تے میں کجھ شے کما سڳساں۔ سو میں صرف ویڈیو ایں خاطر بݨیندا پیاں، جیڑھے جوان پاکستان دے وچوں ٻہہ کے ڳالھیں کریندے ہو، اے میݙی ذاتی سٹوری، اے میݙے کلھے دی سٹوری نہیں، اتھاں مقیم ہزاراں پاکستانیاں دی سٹوری ہے، جیڑھی تہاکوں میں ݙسیندا پیاں۔ باقی کوئی منہ دھاں نہ کڈھے، ہر کہیں دی اپݨی مرضی۔ تے وت وی ادا اساں بغا کائے نسے، بزدل کائے نسے، بچے پئن 6-7 مہینے، اے تے ٹھیک ٹھاک طریقے نال لیندے ہیں۔ اڳوں نواں کرواؤں نہ کرواؤں، کھڑوں نہ کھڑوں، او ہے اڳوں نصیب۔ رزق اگر نصیب اچ ہے اتھاں، میں کیا میݙا پیو کھڑے۔ کائے نہیں، اکنے پہلے پہلے وی اے دیار غیر ہے، ایندا کہیں قسم دا کوئی ماݨ کوئی نہیں۔ خوش رہو، اپݨا ٻہوں سارا خیال رکھو، مایوس نہ تھیو۔ اللہ نگہبان، اللہ حافظ۔